Yo, salam alaikum khawti, j'espère que vous allez bien. C'est Armin et c'est un grand plaisir de vous parler aujourd'hui. Aujourd'hui, on est toujours sur Evil Within 2, اللي ما حبش يخلص, sur un nouvel épisode, c'est l'épisode 6. Et sur le chapitre 3, on continue, c'est le chapitre 3 قالها هو الطويل كايتيك parce qu'on est dans une ville ولازم نطمو بزاف les ressources باش نروحو sur d'autres levels. لازم ندورو على كاع الديور، ندورو على كاع les agents. دوكا après on va faire la mission الاخرى كاعتي. Bon, رانا في ال mode normal, on va retourner sur notre mode. Voilà, رانا لهنا كيما تشوفوا. دوكا حنروحو لهادو شويه les agents هادو. لهنا ما بايش, c'est comme un bug. Voilà, نروحو ندورو على شويه les agents هادو نشوفو واش كاين. Bon, par rapport السلاح عندنا ثلاثة واسمو ال shoot ثلاثة, pas mal. اصبر تشوف ما نقدرو نفابريكي والو. صح, let's go خوا, on dirige directement هنايا. وقيلا راه فوق ال toit ولا truc comme ça. Oui, parce que منا ما كاش وين تدخل, donc sûrement راه فوق ال toit هذا، ال toit هذا السيد. نديرو عفسة، كنت عندنا شاقورة ما صبناهاش، ما على بالي وين راهي شاقورة هذه. لا تقدرش تدخل. هيا let's go. Voilà, donc عندنا شحال؟ عندنا واحد، ايوا هو زوج، هو ثلاثة. هذاك عبد مليح. وهاليك l'appareil كيما كتشوفو le mode شو كش راهو grave. هاوليك l'agent ميت منا. Voilà, هيا ارواح ارواح. كاين زوج عفايس من هيك. ايوا زيد. راس الرصاص شافني مات. خبير على ما عندناش دوكا رصاص بزاف، معليش. J'espère نصيبو شوية رصاص برك. لا j'espère نصيبو رصاص. صبنا عفسة الهيكات. Non, ايوا très bien. او ما تقوليش non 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 non. Oh, fusil à pression. وين راه exactement؟ Il va falloir que je trouve des pièces pour le réparer. Le réparer, ah. Voilà. Donc l'inventaire تاعنا وين راهي؟ باش كاع وين راهي؟ Voilà, رصاصة زيادة. صبر صبر، كاين عفسة لهنا. ايوا bon, هذه la position c'est bon كيما تشوفو كملناها صح. دوكا نروحو chez une autre position. قال لك un Ça autre faisait agent. Longtemps que j'avais pas vu un de ces trucs. Non, صبتها. لا اه لازم نروح عند les agents، عندهم سلاح. Oui, l'arbalète, voilà. Viser. Oh non non, sérieux? هدين بابك الحلو. راني vraiment محاصر، ايه. صح، دوكا c'est bon، منا لازم نروحو ال côté لي من هنا باش نعقبو. كاين هذا ويجيني، اصبر ديرولو، اصبر. مانيش لهنا، ايوا. ايوا، bon، هذه اللي لازم نروحو نستعملوها لهذاك ال garage. Oui، هادي واش les points les points, c'est bon, voilà. Bon، نروحو نونجستريو خاوا parce que درنا des trucs بزاف. Voilà, courant électrique. Oh, très bien. Ah, très bien. عندنا شوية سلاح، عندنا شوية رصاص، voilà. Pas mal, انا طمينا pour le moment, pas mal, pas mal. Voilà، نروحو نونجستريو ونولو خاوا parce que باش نجيبوها مليح. الخاوة، donc on a enregistré, très bien، وطلعنا شوية ال compétence تاعنا في l'agilité عند المرأة هذيك. Et cette fois-ci نخرجو، voilà. Bon، لازم نروحو دوكا en détectant la boîte de la fille, voilà. Donc منا en plus un agent ولا هنا. مولي ميني وهاو. Donc la hache تروح لنا خاوة كيما راكم تشوفوا. علاش؟ Bon, la hache تروح لنا كيما شفتوا الخاوة. Bon, pochette améliorée, très bien, les munitions. Bon، كاين لهنا الاخرين. لازمنا toujours une hache، ال hache هي ال meilleure par rapport السلاح. هذه باب ما تفتحش، هذيك باب تفتح c'est bon صح. La fille، bon la fille قالوا وقال 25 mètres à peu près. اصبر كاين plante لهنا نقدروا نشوفوا هذا. Oui 19 متر. بغيت نعرف واش كاين لهنا برك. عندنا رصاص زوج، shotgun ثلاثة. اصبر تشوف يعني نديرو لها كاش خدمة هكا. Voilà bon نبداو بهذه il voilà. نروحو la fille، نروحو la fille. بصح هذيك يا ودي راني خايف منها، هذيك الحية هذيك راني خايف شا تكون هذيك الحية. أوا non la fille c'est la dernière mission. Non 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 لا لا la fille ماشي دوكا خاو، اصبرت قلتلكم لازم نكملو quelques trucs. La fille ماشي pour aujourd'hui، لازمنا بزاف du matos، تخاف كاين boss ولا كش عفسة. Bon هنايا sûrement يتغلق علينا الكراج ولا normal. كاين واحد اللي كشتا صح صح، هذا ما ينوضش ياك. Bien غادي يسنسلها. كاين زور واحد ميت ليه صح. انا لهنا نروح عند l'agent هذا صح. هيا go comme نديرو les agents c'est mieux. انا قريب ليه يعني منا هاوي بدا برتشو. Non مازالنا ما صبناش هذه صح، ولازم نصيبوها. Les agents عندهم مسلاح، عندهم رصاص، عندهم voilà des trucs comme ça. Voilà voilà deux cartouches تاع سمعتو بلي كاين ناس كاين oui خرج منا. واحد راهم منا. هذه تاع النار ما فهمتش مولوطوف ولا فدلا c'est quoi. جري جري جري، طلع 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 طلع. What what يطلعوا فوق الطوا. شابة هذه جديدة. بقى تماك تشوف. وو مات. What واحد موراي. لا شو حسيت بلي واحد مور. عنديش رصاص لهنا. ايوا تصور لهنا تشوف. ايوا على صرت لنا كاع رصاصنا. Non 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 agent فتناه. كاين واحد ال agent يعني منا à droite داخل هذا السينما هذه راهي مغاشي لهنا شتهم je crois. هاوليك هاوليك عشنا شفنا agent ما صبناش مشاكل، ها لازم تصير مشاكل. 6 امان. Gelé صورة الاخر تاعه. C'est remarqué. On va maintenant de l'autre côté. عائلتكم. أو هذا l'agent جاب لي ربي راه في القطار. Oui راه في القطار. القطار ملي شفنا دابة كما يقولوا. Voilà. Voilà. ارفد ارفد اخويا ارفد. ما نقدر ندير والو. صح اذا كان نطلعو لهنا. هاوليك واحد ليكت يجي منا ولا يروح منا؟ نقدر نتخبى هكا منا. ايوا نروح لنا. هيا هذه كاع ما سمعتهاش. L'agent وين راه؟ ياك كانت la marque تاع l'agent راحت ولا فتناها؟ ما فتناها. ما علينا نروحو نشوفو هنا في القطار واش كاين exactement. كاين un truc qui se passe. هيا روح مليك. Non جبد السلاح تاعو. اروح تشوف ان شاء الله ما ينوضوش هذا برك. Oui ناضوا. What ما كاش من هذه. او حبش تنحى تعضك c'est bon. ندير اودي. سبحان الله علاش نعاودو ليه من الاول؟ What what ايه هامني c'est bon سلكت منهم. طيب. Pas. Bon, l'agent هذاك ما بايش وين راح. Bon, مازال هذا l'agent. عادي يا رب. الرصاص تاعنا مازال كاين. هاي très bien. الاخر تاعنا très bien. هاي bien. ايوا هذه اللي قتلتنا. باش تلعبي تشوفي حليتها بلا la hache. قلت لكم la hache c'est la meilleure، la hache c'est la meilleure. Bon l'agent تاعنا راهو من تحت منا، donc ما كاش في القطار، مور القطار. كيف نروحو مور القطار دركا؟ منقدروش نقلبو الاخرى. C'est attends on prend هادي، on prend هادي. Pourtant ماهوش يسيرفينا مليح مليح، mais bon علاش. لول ورا l'agent مالتنا هذا انا نفوتو فيها وداخل القطار. اوه راهو داخل القطار. تقدر نديو هذيك شاكاين. Voilà انا full. كان والو منا سمعونا. Bon انا safe. L'agent تاعنا راه داخل القطار خلاص. Oui 100% راه داخل القطار. دوك نقول لكم كيفاش 100% بلي راه داخل القطار. دوك تشوفوا شوف بصح راهو شوف كيما نديرو هكا بلي رانا داخل القطار. Voilà صح بصح ماشي هذا القطار، بالك l'autre côté. شوف ايوا صح راهو exactement لهنا. وين راه؟ What كاين باب من الناس برتاني فين نطلعو منه؟ او لهنا ناشر مغلوقة هذه ياك منا. ما نكذب عليكم. Bon ايوا بالك ولا هنا صبرت شو نديرو هكا. Oui بالك ولا هنا. واو اش كاين هنا يا حبيبي؟ تقطع هذا نقدرش نباسي صح. What? Vous avez l'impression d'avoir déjà vu ça auparavant, mais n'arrivez pas à savoir qui. What? C'était quoi ça? Hein? Normal, c'était quoi? L'agent تاعنا وين راك؟ نعم على بالي l'agent وين راه هذا l'agent. L'agent هذاك الرقم. What? What? كيف هذا تحول؟ فهمت والو على بالها. واش صرا دوكا؟ الله اعلم شا صرا. Oh là bien. Ces composants sont les meilleures qualités que les pièces détachantes standard. Très bien, très bien, très bien, très bien. يا l'agent تاعنا وين راه الخاوة؟ Give me my agent please. هاي خارجة وراه هايك، صبر بالك من l'agent الطريقة هذه. Non داخل القطار 100%، راه داخل القطار. ايوا كنافونسيو هكا. L'agent تاعي راه داخل القطار وانا نروح نتضارب بلا من الاخر. اروح تشوف. باكم من اللعب واقيلا. هيا لا tu te calmes. Bon l'agent تاعنا وراه. What the fuck راه ولا هنا ولا رانا نفوتو فيه ما فهمتش. وراه ce putain d'agent مازال ما كملناش التفتيش مليح. اوه ايوا شنو حس تاع مرا؟ شنو هذيك الاخرى صح؟ What c'était quoi ça؟ Lol Ce liquide couleur sang sert à déverrouiller des niveaux. Ok, برا des monstres. Oui, je crois. ايوا l'agent تاعنا مازال ما صبناش. والله ما على بالي ذا l'agent عياني، والله العظيم غير عياني ذا l'agent. وين راه؟ يا سبحان الله، شا قريب نوصلوا له. طلعوا منا، انا عنده. ها ما هذه الطفلة علينا منها، ناكل منها. ها طفاك وين راه؟ شي هذا؟ واش طلع لهنا؟ بالك ندخلو القطار هذا فيه دخلة زعما؟ Oui واقيلا فيه دخلة. Ah oui، في الدخلة هذا ها ولا هنا l'agent. What what، بي اصبر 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 اصبر. Headshot هذه اسمها صاحبي. L'agent تاعنا انا رايحين ليه normalement دوكا. Ah oui، كاين تصويره لهنا تاع التصاور. صبر لهنا مكاش les monstres. Voilà، très bien. هاوليك l'agent تاعنا. بصح علاش كاين تاع التصويره؟ C'est pas normal عبالكم، ولكن سمعت عفسه. واش هذا؟ واش هذا؟ What؟ ذا صح؟ What؟ صح. What the fuck؟ C'était quoi ça؟ What the fuck؟ والله ما لا بالي. Bon، les signaux واش مازالنا؟ مازلنا 1 2 3. Voilà، نروحو نونجستريو. شوف رانا كيما تشوفو حنونجستريو لهنا. Voilà، toujours sur le même chapitre. Mais cette fois-ci, on a bien avancé. Voilà, الخوا, on a bien avancé. Parce que كيما راكم شفتوا كانوا بزاف les agents رحنا شفناهم. اللي كانوا لهنا كاع كملناهم، مازلنا واحد لهنا on sait pas وراهي exactement. كاين une petite mission دارت لنا لهنا انديكاتنا بعد نروحو نشوفوها. كاين un autre agent، deux autres، un autre troisième agent ولا هنا كاين واحد زوج ثلاثة أربعة. Bon، ما تنساوش ثاني كاين ديار نفوتيو فويهم، وكاين جبنا هذيك l'arbalète هاي ليك الخوا، et فيها le mode électrique باش نفتحوا هذيك la porte كيما تفكروا la dernière fois. واش نقول لكم خاوة، عاونونا غير ب les j'aime تاعكم، les commentaires، les abonnements et les partages. Pour ceci je vous dis peace.